تو. دوستای خوبی مهربان، سلام داشتیم. بچکا که استه اینجا آتیش ورکده امروز اول اولی، جایشم خالی که استه کباب مونه. ما که استه برین تر کدم، برین دم مونم، دیگه سلاد ملاد قنجقش جور نی. دیگه پیاز خودگانی به ما داشت، خس منجی از نزدیک خو پیاز می‌کنی، مشی قنجقش منجی مخری، گفتم امیر قنجقشم شریک کنم. دیگه جایشم خالی. امروز خیلی خوب گرمیه اینجا، خیلی هوای خوبه. دیگه واقعا جایشم خالیه دیگه.